السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید کرینداں سارے ویور خیریت نال ہوسن۔ میں محمد نوشاب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل نوشی ولاگ۔ اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ سب توں پہلے جیں جیں بھائی میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے بیل آئیکن وی دبا ݙیو تاکہ ہر آنے والی نیو ویڈیو آپ دوستوں تک پہنچ سکے۔ ویور، اڄ دا ساݙا ولاگ ہے پیا، اساں ویندے پئے ہیں اپݨی گندم کوں پاݨی لاوݨ تے سارا سین تہاکوں ݙکھیسوں۔ اے کھاد آئی پئی ہے تے ڈیزل شیزل وی آیا پئے۔ ہݨ اساں گھروں ویندے پئے ہیں ٻیٹ۔ ولاگ بڑا ہی مزیدار ہے تے بڑا ہی گڈ سین والا ولاگ ہے پیا۔ ویور، اے کھاد رلدی ملدی پئی ہے۔ تے ویور، ایکوں رلا ملا کے ولا گٹو وچ پیسوں ساری کھاد کوں تے ایکوں ولا ٻیٹ چا ویسوں۔ تاں فائنلی ویور، سارا کم کمپلیٹ تھی ڳیا۔ ہݨ بس موٹر سائیکل تے چڑھدے پئے ہیں تے ٻیٹ والے پاسے ویندے پئے ہیں۔ تاں فائنلی ویور، اساں لوڈ تھی کے ہݨ ویندے پئے ہیں پاݨی لاوݨ۔ تاں فائنلی ویور، ݙیہدے پئے وے سین۔ اے ہوندی ہے حلال دی کمائی۔ فائنلی ویور، اساں پہنچ ڳئے ہیں اپݨے رقبے تے۔ تاں گندم ݙیہدے پئے وے، چنڳی گندم تھئی پئی۔ تے اڳوں ڄل کے تہاکوں سارا سین ݙکھیندے ہیں، پیٹر تک سٹارٹ تھیندا یا نہیں تھیندا۔ چلو، چلو۔ تاں فائنلی ویور، میں ویندا پیاں پاݨی بھرݨ نلکے توں، نلکا کیونکہ تھوڑا جیہا دور ہے۔ پیٹر وچ پہلے پاݨی پیسوں تاں ولا پاݨی چیسی نا، اس وجہ توں میں ویندا پیاں نلکے توں پاݨی بھرݨ۔ نلکا او سامݨے سفیدیاں دے وچ کھڑے نلکا۔ یار، اے نلکے دا سین ݙیہدے پئے وے، سین ٻیٹ اچ نا، سین وݙا وی آئی پی ہوندے، مزے دی ڳالھ ہے نا۔ بابے آدم دے ویلے دا کھڑے نلکا چلدا ݙٹھے وے۔ پاݨی دی بالٹی بھر کے تے اساں ہݨ ویندے پئے ہیں۔ دعا منگو پاݨی پورا تھی ونڄے جو ولا نہ ولݨا پووے۔ تے ویور، او بالٹی تاں پوری نہیں تھئی، ہݨ ویندے پئے ٻئی بالٹی بھرݨ اتھاؤں ولا۔ اڄ میکوں لڳدے تے رویسی بور۔ تاں بور دی ساری سیٹنگ کمپلیٹ تھئی پئی ہے تے صرف پاݨی پورا کرݨا ہے ایندا۔ پاݨی بھریندے تاں کھڑے ہیں، ہݨ پتہ نہیں کیرلے راضی تھیندے۔ ابو ہوݨی ایݙوں ٹکیاں ولیندے ودن، کھالا ٻندے پئن۔ میݙا تھیا ونڄے، تھیا ونڄے، تھیا ونڄے۔ فائنلی ویور، پیٹر چل ڳئے، پیٹر چلݨ، پاݨی لیندے پئے ہیں تے پیٹر چل ڳئے۔ تے پاݨی بھر بھر میݙے۔ سین ݙکھیندے پئے ودیوں، غربت تیکوں وطن چھڑیندے ودیوں۔ تاں فائنلی ویور، ابو ہوݨی کھاد سٹیندے پئن کݨک کوں، کیونکہ کھاد وی سٹݨی ہے نا، تہاکوں پتہ ہے، ایں وجہ توں کھاد سٹیندے پئن۔ تے میں اتھاں ݙیکھو پاݨی شاݨی بندساں تے سیٹنگ سوٹنگ۔ تاں فائنلی ویور، میکوں ابو ہوݨی چھٹی ݙے ݙتی، انہاں کہ توں گھر ونڄ تے میکوں ولا شامی پک کر گھنائے۔ ایں وجہ توں میں ویندا پیاں ہݨ گھر، تاں سارا سین ݙکھاواں۔ ٹھیک ہے، اچھا۔ تے بائیک تھوڑی دور کھڑی ہے، بائیک کوں ݙیہدے ہیں، ݙیکھو۔ او توڑی پیدل ونڄݨا پوسی۔ یا ڈھولا دل ہݨ نہیں۔ کڑی، ڈھولا کلیاں دل ہݨ نے۔ اساں پنڈاں والے جٹ۔ تے بائیک دے سامݨے آ ڳئے، ہݨ اساں ویندے پئے ہیں اپݨے گھر والے پاسے روانگی۔ بالکل ہݨ بائیک تے میں گھر والے پاسے روانہ تھیا۔ دریا ہے، دریا۔ اتھاں کجھ لوک گندم کاشت کیتی، کݨک کپیج ویسی نا، پر تے پاݨی آ ویسی۔ کیا حال ہے؟ صحیح ٹھیک ہی ہے؟ اوہو ہو، ویور دیہات دا سین ہے پیا تے بڑا ہی مزیدار سین ہے پیا، ݙیکھو۔ شام تے نہیں ولݨا، ہک شام دے راضی۔ کیونکہ ساݙی ہے جیڑھا زمین دی نہ، زمین ہے بیٹ، اتے گھر توں تقریباً ادھے گھنٹے دے فاصلے تے موٹر سائیکل تے ویندے۔ راہ ݙیہدے پئے وے، یکا دھوڑ مٹی ہوندی ہے اتھے۔ پاݨی نہیں ملی۔ ویور اے دریا دا سین ہے، اتھاں جیڑھے گرمیاں نے نا فل پاݨی ہوندے اتھاں کندھیاں تار۔ ہݨ سردیاں ہن نا، سردیاں وچ پاݨی ختم تھی ویندے۔ جوں کݨکاں آسن نا وت اے پاݨی اتھاں آ ویسی۔ کݨکاں توں بعد کݨکاں کپݨ، او ݙیہدے پئے ٻیڑی کھڑی ہے۔ ویور اے سین، ٻیڑی دا سین ݙیہدے پئے وے۔ ٻیڑی اتھاں کھڑی رہندی ہے، جس ٹائم پاݨی آندے پتہ چلے نا۔ تاں فائنلی ویور اساں گھر پہنچ ڳئے۔ اڄ دے ولاگ دا کریندے پئے تھئی اینڈ، ملسوں نیکسٹ ولاگ وچ۔ تے سارے دوستاں کوں میرے چینل دی سبسکرائب کرݨ دی اپیل ہے۔